faa'iidooyinka inuu ugu jira barashada dikriga iyo ducooyinka lagu soo ururiyay kitaabka mugaweyn ee loo yaqaan Xisnul Muslim waxaa ka mid ah kitaabkan waa kitaab aad iyo aad u qiimo badan nolosha qofka muslimka ah marka uu hurdada ka soo tooso ilaa uu hurdada ku noqonayo 24 saac noloshiisa xaalad kasta oo uu ku sugan yahay dhanbaalkii iyo fariintu Ilaahay u diran lahaa ama Ilaahay wuxuu ku amaan lahaa ama dhikriga Ilaahay wuxuu u isticmaali lahaa marka ay xaaladi ku timaado sida uu Ilaahay ula tashanayo iyo ducada istikhaarada iyo Ilaahay tashigiisa xaalada nolosha qofka bini'aadmiga oo hoodan xusaysa badankoodi ayaa ku yaal wa 10 keenni afraad oo aynu kaga warami doono ducooyinkii ku sugnaa kitaabka Xisnul Muslimka 10 keenna afraad wuxuu ka bilaabmayaa ducada afraad ee kitaabka ku xusan ducada afraad waxay ku saabsan tahay ad-du'aa liman labisa thawban jadida sida loogu duceynayo ruux mara cusub xidhay saaxiibkaaba mara cusub soo iibsaday saaxiibadaaba mara cusub soo iibsatay amma waxay soo iib qofku soo iibsaday kabo iyo wixii la xidhanayo wax kamid ayuu soo iibsaday maradii inay cusub tahay waad aragtay marka uu walaalkaaga muslimka ahaa mara cusub oo uu xidhanayay kuula yimaado waa inaad u baarigtaa waa inaad u duceysa ducooyinkana laga rabaa inaad u mariso isagu markuu mara cusub xidho wixii uu akhrisanayo waan soo sheegnaa casharkeenii kan ka horeeyay aakhirkiisa inuu kaga warranay haddaba qofkii haddii uu mara cusub soo iibsado ruuxi oo aad saaxiibkaayo mara cusub ama shay cusub xidhan aad aragto waxaad odhanaysaa sidan tubli wayukhlifu Allahu ta'ala tubli wayukhlifu Allahu ta'ala shaygan aad soo iibsatay aad xidhatay ha kaa hor dhamaado ha kaa hor baaliyoobo macnaa inta aad dhammaynayso ilaahay caafimaad iyo nolol ha ku siiyo wayukhlifu Allahu ta'ala marka uu kaa dhammaadana ilaahay bedel kaloo khayr yani ilaahay ha ku siiyo inta ay maradaasi jirto adiguna jir oo maradu ha kaa hor dhammaato wayukhlifu Allahu ta'ala maradaasi markay kaa dhammaatana ilaahay kuma arradiye ee wax kalood xidhato ilaahay ha kuugu soo bedelo sidaa waad ugu ducayn ama waxaad ku odhan doontaa البس جديدا وعش حميدا ومت شهيدا ودعاء هذه هذا قيمة بدن روحي ولالك أها ومرع الصبح لن مركا درقته سيدا نقول دعاء أو حد كتير هذا البس جديدا مرع الصبح مرول بإلهي ها كسي أو حرق وعش حميدا أبد كابا نولو أدقو أو كم مهد نقيا مهد يعني نعمة إلهي روح أباله oo ilaahay nicmadiisa ka mahadnaqa allaha kaa dhigo wamut shahiidan axad ilaahay diintiisa u shahiida allaha kaa yeelo sidaana waad ugu ducayn kartaa xadiidka caynkaasa ibnu maajah baa warinaya waa yahay ducada shanaad ee casharkeenna haddii alla yidhaahdo waxay ku saabsan tahay maa yaquulu idaa wadaca thawba ruuxu hadduu mar dhiganayo ama marada iska bixinayo muxuu ku ducaysanayaa muxuu odhanaya ayaynu halkana ka bilaabayna ruuxu hadduu marada iska bixinayo gurigiisa intuu jooga ama uu musqusha galay ama caynkaas uu doonayo inuu mar dhigto maxaa la odhanayaa qofku wuxuu odhanayaa markuu marada iska bixinayo bismillaahi magaca ilaahay ayaan cuskanaya oo aan marada iskaga bixinaya hadduu bisinka ilaahay cuskado shar iyo dhibaato caalamka ay naga qarsoon jin iyo shaytaan midna ilaahay ku keeni maayo cawradiisana wax makhluuqaad oho arkaya jin iyo shaytaan iyo maxaan ku idhaahdaa caalamka ay naga hooseeya ma jiraan ilaahay baa ku asturaya bisinka ilaahay buu ilaahay kugu xifdinaya markaad marada iska bixinayso bismillaahi iskaga bixi ducadan kale lixaad waxay ku saabsan tahay ducaa dukhulul khalaa markaad hurdadii ka soo toostay ee aad ducaysatay ee aad maradii xidhatay ee aad ducaysatay ama maradii aad iska bixinayso oo aad suuliga gelayso masalan ama aad seexan rabto ducadii la akhrisanayay hadda waxay taagan tahay markaad soo toostay ilaa suuligaad u baahan tahay inaad suuligii gasho ama markastood suuli u baahan tahayba ducadii suuliga lagu gelayay ayuu rasuulkeennu inoo diyaariyey waxayna ku saabsan tahay ducaa dukhulul khalaa'i alkhalaa waa musqusha ama suuliga
أما كنيفك متك دون تبا هذا دون تله سوليك مركات جليس ولا دعائي استين تانت جلين لقت بيدح ذا أي سوليك الله رجليا أنت أنت جلين الدعاء أنا الله غرستا لقت ميدك تنا والله قصوا بحياة مركات قصوا بحذان الدعاء صو صعتا الله غرسان دونا مركا أتسوليك جليس لقت بيدح الرئيسي زي وحضرنا بسم الله ما جعل الله مركه رشيجي ساد كوع عسكنا سا اللهم إني أعوذ بك من الخبث والخبائث اللهم إني أعوذ بك من الخبث والخبائث إلهي وحن كام جنجليا شيطان ككيس الندق كيس الرب خبث بالله يراها كيس الندق نخبائث بالله يراها إلهي وشياطين تلب يا شياطين تندق أيان شركوا ذكام جنجليا أيات أورانا سا دعاء الخروج من الخلاء مركات كسب حي سوى دعاء تضاد الخروج كسب حيتان كمن الخلاء مركات سوليك كسب حي سو مركات سوليك كسب حي سو لقت ميدك تأيات كسهر بحين هيسا مركات كسر لما تنا وحضرنا هيسا غفرانك إلهي وسامحات بانكوي دي سنية سوليبات كسب حضي مركات سوليك كسب حضي بعد هذا ندم بالله في إلهي ويدي سنية ما حيتي معني هيدو محل وجهي ذا وحل لجو حسوسين يا صحردي إلهي كاكيني أما كاددي إلهي كاسي دايي هدي لجو جودة شيل لها كورن هول إنتي لق بكا قاعد إلهي علاه إسبادن بكا قاعد لها مرك إلهي كاددي كتير كم جلينن دخترنا كوما باهينن كاددي سهلن بيكا قتمي إم بدن هداد إسبتالله دا تكتو دت كتير لجليو كادد قصب لجا قصو صار ياد أركيسا ولي بخرش يأدون لجا قاضيو هذا بالروح يا هو مرك إلهي سدا سهلن أعد كنا في استي إلهي كاجا كاني إلهي وحي وكار بي إما حد نقع وحي وكار بي عبادة أميات ما يسترتي ما دا ما يستري كريسد مرك وحلا هذا إلهي يو نعمة ناد إسيسي أو أهنا كادد يس سهلن يجا كانتي أبال كده ما كودي كرو أبال كده ما كودي كرو كل يوم قفية أو وحي أهيد إن تا أديك أد مدن تا إن أنكم هاد نقومنا كاري كرو إنت أنولا هاي أوردن مركان نعمة دا أدي سي سي أدون يعني كم بحين كرين عافي ما أدنا كم أن هيلي كرين أدون إلهي وأدا إيف دودي وحي أد إيه أبورتينا كمان صوّد بحين إلهه إسامح أيادو كتشد أفرانك إن أتراهدو إلهي ونعمة هذه السيسي أبال كيدن مقودي كرؤي إلهي وإيدن بداف تاسالو كتشيدا دعا دي سيديدا الذكر قبل الوضوء مركا أدوي سادة دوني سيناد باللوضة وحالقا ربا إناد إلهي حستو ووي سادة هرتيد وحاد أرانيسا بسم الله مقع إلهي باتكو بالله ويسا دعا دا سقالات وحيكو سابسنتاي الذكر بعد الفراغ من الوضوء مركات جب جبيس أحد صور لما يسوي سد حمنه أودن الفراغ مركات كد أحد كفار قط وضوئي ويسدي إن الدعاء ستهلا جربا إن الدعاء ستو ولب الدعاء يمكنك كد دعاء ست أجري حسنات شن ذا النبي جوجب الله قاضي صلوات الله وسلامه عليه مركات ويسدي لما يسو إن أتصدا الدعاء ستهلا جربا وحضر نيسا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك انت صدر نيسا أشهد حنقريا أن لا إله إلا حق لك عابدا إنا نجر إلا الله إله ميان وحده كليدي لا شريك أحد لو ذاقه لو ذاق له إساق إله نمن مجران وأشهد حنقريا أن محمدا نبي محمد عبده إنو يهي أدونك الله ورسوله إيو إرقدي إلهي صدري اللهم الله يو اجعلني إغيال من التوابين كوة توبة كان كبضان لك واجعلني إغيال من المتطهرين كوة طهر طهارة آدو قد ذال إله إغيال سبحانك إلهي وأدا عيبك هفا اللهم الله يو وبحمدك ما هذا هذا النقيا إله وأنكم هذا علنيا أشهد وحنقريا أن لا إله إلا أنت إلى حق لك عابد إنا نشرين أديك مويان أستغفرك إله دم بداف بانك ويديسا وأتوب إليك أديك أنكو توبكينيا وأنكو صنقنيا دعاء التوبنات الذكر عند الخروج من المنزل ما
وهذا هو شقته جيسا وهذا بحي مركات بحيسو أعد سوق أو بحيسو أعدنا هاجا كفو فيسو إن أعد إلهي مجنج شو أعد إلهي إسكوح إنه أعد دعيسته أي على جاربا دعوين كمركات جوري جاجا كسي بحيسو على جاربا إن أعد دعيسته واقون مركات أبوه رئيس مركات جوري جا كبحيسو بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله اللهم إني أعوذ بك أن أضل أو أضل أو أزل أو أزل أو أظلم أو أظلم أو أجهل أو أجهل علي إنت أسات كدو عيسى نيسى مقع إلهي بان عسكضي توكلت على الله إلهي بان تلصارتي ولا حول ولا قوة إلا بالله حيلدي يا أود النوم سجنان إلهي باسن نو سجنادي اللهم الله يو إني أعوذ بك أذيك وحن كام جنجليا أن أضل إن أن ضوجا وناكسن كهبابو إلهو إيجا مجنجلي أو أضل أما إن أن أنيجو سبب النقض إن أن عدك لهبابي إلهي يو أذيك ياش إبليس كنا هيجا دجن وضدك كيه هبابي إلهو هيجا دجن إن أن أنيجو هبابو إس أهان تي نفط يدنا إلهي يو إيجا إلالي أو أزل إلهي يو إن أن وضدك كسيب تصحدا أزل واسم بري رحشدا إن أودد حق إله وأن كسبت إجابت بادي أو أزل أما عدك له إن الشيطان يقول نقطه أي سبب يقول نقطه إن أن ضوج كسبته إله وتانا كام جنجالي أو أظلم إن أن ضد خجر درادو إله يوجبت بادي مخلوقات كأجا إن أن عدجر درك وصمي المسلم من سلم المسلمون من لسانه ويده ساسا إسلام نماء إلهي وحن كام جنجليا شقا نود قاقيا أدوم بانو دقاقيا بن آدم بانو إسكهر من أي ناي إلهي وحن كام جنجليا أن أظلم إن وحظلمي أو أظلم أما أنا قال يظلمي أو أجهل إن جاهل نما كدعو وحن عقلك إيا قرات كم من نقادا كرين أو أقوان دري جاهل نما أي كجرتو إن كام جنجليا إن سمي أو أجهل علي أما أنا إن لا يجود تكرف فلا أو سقل دن أما قف بين آدم يجود جاهل نما فلا تانا إنا هو إلى هو أن كام جنجليا ودعاء دي أدو قيمة بدن مركع شقة جري على كسر بحيسو أنت ساد إسكو حيريسا أنت ساحرس إلى هيك عقد جيا أو مخلوقات كيس أوردن أيو إلى هيك عبد بعدين يا النوات كبد بعديسا دعاءك هو يتبند الذكر عند دخول المنزل مركات سوقي كسو نقطو اياد اقل كاغي سو غليسو ولا دعايستا وحانا لغو دعايستا سدان بسم الله بسم الله ولجنا وبسم الله خرجنا وعلى الله ربنا توكلنا انت اساد اورانيسا بسم الله مغا الهي بان ولجنا كغلني اقل كيغي وبسم الله خرجنا مركان بحينينا بسنك الهي بان عسكني وعلى ربنا توكلنا إلهينا وانو تلصارني ومركو سيبحي وكيلها توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله وعلى على ربنا توكلنا ربي ربي قيان تلصارني سدا سؤرني انت مركو يراهض أقل كهدي عدي چوكتو وسلامي ووحورني السلام عليكم إهل كيسيب سلامي ثم ليسلم السلام على أهله أهل كيسة قريقة سيجوغي إيا عدة قريقة وقصه الرئيسي هالسلام هذه قريقة وعلي هينا ذا تديسي ملائكة الله سعوتا إيا إنت وقصه الرئيسي قريقة مخلوقاتك هالسلام السلام علينا وعلى عباد الله الصالحين هاي الاهض إنت سوى مركو قريقسي كسو قريا النقضي دعاء الذهاب إلى المسجد مركو روح تقي مساجدك أو مساجدك قلي ودعاء سنية مركو روح مساجدك جليه إنه دعاء استعلى الربا وحونكوه الرئيسين يا لقت ميدكتا دعاء النو آخر سنة يا مركو مساجدك جليه اللهم اجعل في قلبي مركو أسي صعدوا يا مساجدك أنت أن مساجدك جارين أو كسي صعدوا دعاء النو سي آخر سنة يا اللهم اجعل في قلبي نورا وفي لساني نورا وفي سمعي نورا وفي بصري نورا ومن فوق نورا ومن تحت نورا وعن يميني نورا وعن شمالي نورا ومن أمامي نورا
ومن خلفي نورا واجعل في نفسي نورا وأعظم لي نورا وعظم لي نورا واجعل لي نورا واجعلني نورا اللهم أعطني نورا واجعل في عصبي نورا وفي لحمي نورا وفي دمي نورا وفي شعري نورا وفي بشري نورا اللهم اجعل في اللهم اجعل لي نورا في قبري ونورا في عظامي وزدني نورا وزدني نورا وزدني نورا وهب لي نورا وهب لي نورا على نور وهب لي نورا على نور انت سو ارنيا وادو ود النور يا افتين او مجدقي كفرغا يا مجدقي معاصدا يا مجدقي قبرغا يا مجدقي أقول درد أوردم بروح إلهي كما جنجليا ومركز مساجد كأسي سعته ومرحلة من لجوء عباده يستو قف بين آدم جي عمل كمساجد كأسي سعدنا وما لها قف بين آدم جي دعاء وكأجيبه مركو عمل خيري يقعنته كوايا وحورنا يا اللهم الله يوم اجعل في قلبي نورا إله قلبي جي نوريال وفي لساني نورا إله عرب كي جنا نوريال او مركو عرب كاغو نور او ياشو معاصيدا الهي كابد بادين يا انو كوهدلو وفي سمعي نورا الهو دغهيغنا نور وفي بصري نورا الهو دايهيغي نور افتين الله يا ويندهيغا وفي ومن فوق نورا الهو حق سر النور ييل ومن تحت نورا غمدهيغ هوستود نور ييل وعن يميني نورا واحد اذا مدغدينا عيدا نور وعن شمالي نورا دينا عيغا بيدخدنا نور ومن أمامي نورا هرتيدا نور ومن خلفي نورا قداشيدا نور يال واجعل في نفسي نورا نفت إيغوشرت إلهو نف نور له إلهو إيغيال وأعظم لي نورا إلهو نورك إيويني وعظم لي نورا إلهو ويني نورك آدي سيسي واجعل لي نورا إلهو نور إيال واجعل لي نورا لبشر بكو علينيا اللهم أعطني نورا إلهو نور إسي واجعل في عصبي نورا إلهو درين قاد يا شيد النور سي وفي لحمي نورا هلب كيغا نور قلي وفي دمي نورا لي كيغنا إلهو نور يال وفي شعري نورا تمهيغا إلهو نور قلي وفي بشري نورا إلهو هرق كيغا نور قلي اللهم اجعل لي نورا في قبري إلهو قبري كيغا نور يال ونورا في عظامي إلهو لفهيغا نور يال وزدني نورا إلهو مرولبا إيزي يالي إفتينكا وزدني نورا وزدني نورا صدح جربك علينيا وهب لي نورا على نور إلهو إسي نور نورا على نور نور لدل دقي نور كله إلهو إسي أيو كد عيسنيا حلقا وحا إنو قد ما دي عشر كيني أفراد وكساب سنا دعوينك دور قيبوضها كي يالي كتاب كين حسن المسلم إلا إيو كلانتي دي ندنب إن شاء الله تعالى وحان دينك جتجيا السلام عليكم ورحمة الله وبركاته بشارو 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 هذه سفر لو قل شري برشد القرآن ك حتى واحد كوب برانيسا قرآن ك إيو علوم تشريع هذا هذيك أوجو قريك هيك إيو كوب تاع الشقوق دوسيق أونلاين ك برشد القرآن ك كريم ك يشريع هذا إسلام ك دروس تأو سيدا تحنها أوديو وحكم إذا برشد القرآن ك كريم ك إيو هجدة علوم تشريع هذا إسلام ك تربية أولاده يلو قد عربيه هذا باس خورست واي سعطاه هلان هروقان وحفا فاهينا كلا حريد نبراد شاشة دكاقة مبطا هموغاني دوكسيقة أولاك برشاد القرآن كريمك يعلم تشريعه إدار الهجرة.